الجول أنسو في سون وانسو في سكنت غار السريدة كيني سكتي زيوزو عندها أكن إنولف أكن يكون نوع يعني أدنى وين تدولتنا أغميس زعما سميت أغميس نبدو سوا غميس أنفك تدويلت غاف تغزين من الساعة الساعة النص ما يبغى أدنى وين غاف جيسكا بوان دو سيتياسيون أكويت أين يسال يدير حاوش يدير سيا وسيا أدنى وين ديغني غاف كرا لي بروبوزيسيون لو إماهات يراون يبغان هذا داوين فيا داوين دغا فكرة تلوفا كيفاش نهضر ذاك اليوم أدنى وين ذي تقارا فرا لي زونجسترمون السونور إذا نهكا وتني تنسعدي أسن تسلم مثلا ما نبدو كان سي سلن يسلم بوسكين بلا شك ضغط يلان غاف كرا لي سوبورتور جي اس كان يتوحبس كان دي يتملي اثنين وهران لي سوبورتور كاينين لا ديفران شوال ديالنا لا ديفران لي زانسيدون ذي يكون ils ont été interpellés على حسب كنا لاجيس كان ديكيون ولو ثمدي ثمين ثنات بلي اسلوايا تربعت المزين القبايل ماس شريف ملال اكو دفو كارطون تربعت دفو كارطون لاجيس كان اثناد ستكلفن استمثلت وإلى قرد يقوم قلق في اللسن تمثل ترى يفرون إن شاء الله السلهنا الناتج ديني دينا ديفون نقولهم تسوي تايوان لاجيس كان الند باللي تمثل تكيني أتفرون لن غير ويد يتوحبس لك نعم انتربلي ماشي الحبس انتربلي كونترول زعما ماشي تخدم على البوليس ديجا سرحنا سنين يسون ليبر لو موفمون كنتي تكتب لا جي اس كا أفضل إن شاء الله هذه يكسو تعطي لها هذه يكس ودوا عندنا لي سوبورتير غير يخمسن بلا مشقة ويدي عندنا عندنا غير يخمسن ذي لهنا هي الوكيلين ذا السنة مزوارو ضرر عطاسي يتقلقل في الناس لان وإذا يغيدي سولن وقبلايا الناس نهضر في نسالتا كاينين نبدا ديس باش نكساوبل يا وما راه يعني انا كثر في الناس دي سواع كاينين ايمي تمثال حوت اكني واثا اسلواي لاجي اس كان ماشي في مدن اكو فون باطون تربات لاجي اس كان تربات الدار يلمزين القبايل ستكلفن استمثلت وتفنو ان شاء الله ذي لنا ترى انا عندي غادي يسلم غادي تربح الكبار الوندا يتصور غادي تربح الله يسكن الساكنين بعد يوم ما ينمي وهران الى الراحه الى عفن عاود كلنا الساكنين لي زونطرينمون من نوفمبر كنت صغار في السونطراني لا فيسكا ذاك في مدينه تيزي وزو ريف الماس مدينه تيزي وزو على حسب الاخبار يستوكل دي فون في لونطرينمون كينيا لا روبريز كينيا تعدى كنيواتا الى عاد المره كان دي الى روبريز كينيا وهدي تمليلي ثرى ديالي ناس السبت ذاكية قلنا له من نوفمبر تمليليت أكد الشباب قسنطينة سي راه دايرين أس السبت في الوهي نستغرب تمديت شوفتي هي لي زونطرينمون كاينين الساكنين لان السن يلعب ليكيب اسبوار
السولين تنيدر اديكين ليكيب فان كنسقارن ليكيب تم زوارو تنجيسكا ستادير كناس لا شونس نا لوكازيون باش تسكنن باش يزمرون من لي زاتاكون هي بين الصراحه اللي ما عرفت كنا كان تبغيت الى عافني المزيان لا دراوي سيتي لي زيكيب اسبوار اللي تتالين بلا شك زينا نصفرحن ودخلنا المجهود نسن باش تطفن امكان نسن الى كيف كنزورو نجي اسكا هي لا جينيس كتهدي مانيس الولاد باش تملي قسمطينا الشباب نقسمطينا ذاك قلنا لهم منزل نوفمبر اسن السبت غاف الولي من 6 غير 4 اكن سيدني وقبلايا هذا اسمي في كان نسفهم كان لو سي اس سي الشباب نقسمطينا اتسن بمكان الكلاسمون بمكان 8 الكلاسمون كيلوغرام الجزائر تسعة 14 نقطتين في تسعة 14 نقطتين وتلعب تربح 3 مليليين خدم 5 مليليين ماتش نول وثلاثة خسارت ما جيسكا كنت ظلم ساعة تنقول كان مزوارو معنا هزت لو يسمع ساعة 23 نقطتين تربح 6 مليليين 5 للنول وتخسر والذي يود 6 ركور اطاس يبغى يعني ما تكمل هكا لا جيسكا الفورسينغ ديكيني ارزاق دا شو نظن الاخبارات اللي حاوشت في لا جيسكا بالك دا سميتني النافذ لدغا لاشين كنا باللي لا جيسكا تهدي ادغارتي غاري الفولونتاريا يتويزي وسزدق يبردان يسزدق بالك يحدثوا درين ناضي بردان عندها هذيك اللي عارفين سكن كيسقال تاغونيت يعني بلا شكر دي السفر غاشميون لكن تونط اتقال شفتي يوقع شي طاحو بحري ولو اساليني نظن يدربوين لكن داين يبانت يوقف تلعب تمليليتني تمدوكلا نعم في اساسني اميكال ماتش اميكال قال لا جي اس كا في ريد ستار يتبع في فرنسا اديلي اس 23 مارس داين غادي يوكل يوني مدبر تربعت الدفوطار تربعت جي اس كا قرار الدفوطار خاطر انت سيتي سورتو اطرا جي اس كا في الفوتبول خاصة كني اطاس لي سيكسيون نظن يسعى لا جي اس كا وقدشنت مرة هي اليوم اس 23 دي باري تونس اليوم ويد تعيش عند الغربة هذا رجلون هذا دولين الى عاودنا كاين جيسكا لدى المزينه كاين يجلسني جدا سالين ذي خلاف ان شاء الله هذا السجن اكثر بويا اثن والين ذهنا ذي بارين الورقه سيروكاسيون هذا تمرين نفيس ذيغني ويدي حملن تربعت ندبر ما جيسكا ويدي إلي سالن لا ويدي غادي يسولن سيوسيا كلهم باش يدينا ديال غبنان ذا شي تمنين جي اس كا بلا يمكن حاجه حملنا كل جي اس كا مي كان ما تبغى قبل انا عديت غير ويدي بغانا هذا الشيء ولا ما بغانا هذا كاين هذه تدوي تاكيني غادي تسول نسول الفايبر زرا غير ما ويبغى هذا يسول نفتح لوكازيون ويبغى يسول اقلق ذاك اليوم انا نجي هذا ديالي ذا شنو يتمنى سيار دي يبدو زوارو
او يدور يون يحمل لاجيس كاع يخدم في الكوميرس لكن يدي تيزوزو وكيقام حاج الاخضر ماشي قلنا في السينما حاجه الاخضر هنا ولكن يخدم الكوميرس في الري ليغيوم الحمليه في بركز العالي يحمل هذا يقصر يعني يخدم الخدمات تسديان نملا لي فيد و نصف ساعة غف لاجيسكا غامتي كيتولي لاجيسكا غامتي مثلا اسيد السلم او نتي نساعد به امك يحمل لاجيسكا هذا كاين ادواني مقبل لا فوتوينس بالك لو في السنن هذا يضرا غامتي بروبليم تكنيك نزرا شكل باش تدين لا فوتوس باش تدين اسنايود سنعاود مشكل لا فوتو سولفتا نورمالمون هذا الدليل هذا توليد زين فوالا هذا حاجه الخضر ما تسلم ما تبغى الناس يسلم اسلو تسيد هادشي غادي لنا غاف لاجيس هسا كيبغاك تعطيو السلو وي لقد جاوبوا هو زي هو لا ها حاجه الخضر نعم اكثر جيسكا اما تولي جيسكا ان شاء الله تربح والله السؤال البرومي اما تولي تبعت مليح وي والله نعم جيسكا واقيلا بالك تلعب والله في بورتوني سيدي تلعب جوار تلعب كل شيء وي والله ها ويا دويد نوصل وين نزيك لي زونسيان اللي فرقان لي بالون بالحسن خلا تربح تربح باريس عنان وي دونك تحملوا الجيسكا تحملوا الجيسكا تروح قدنا ولا سيكوال ما والله شغلنا التلفزيون ما الا تعال الوقت اين تكيس اين تسال في لا بوليتيك دي شريك من لا يمكن تولد العادي هو الجزء العادي انه اليوم قال لي يديروا والتربيه هذه كمل كنكه ايش هادي نضل لي سيبورتور جيسكا الميور الجيري الميور سيبورتور وي توربان ساعه تربيه ساعه قال لي جراشن ترى تنمرتك حاجه الخضار هذا شو النكيد اكن صح ميرسي بوكو كان سلم دي حاجه الخضار ديون مزدوغ ذاتي تمدين في زوزو يخدم ديال الكوميرس تفريه ليغيوم لكن يعرفوا المارشي كوفير جوست اون فاس مارشي كوفير مركز العالي وكل صباح دي مزوره يفتح لي الكوميرس نسن خدمه الخدمه العاليه غاشي تروح عنده واحد السنه المكازين ما يفك السلعه اشوف اذا مشتري يساوي يرد خيرا السلعه واش كنا هذاك ديس الدواني يركلنا مكتشاف بخيرا داين تبغيض اكيد السربيض شوفوا شي كتاويضات كيدي وزنا تخلص ما تروح خدمه الخدمه ذا العالي تمر الفغين لي كوميرسون نيرنا في يخدم الكوميرس اللي كيدي تمدي تيزوجو الخدمه لا كرا كيدي الدواني اين في السنينات اش كيدي وزن وتصرينا دور الصحه دافع صاشي ماشي إلا وين يفسد سوا كليني سوفو سيكار خيرو والحاجة الأخرى تبدا في طيلات كاس
دايما يتسمو كاع من تا من دوك اللي سناو يخدمن عند واحد الباروا كاس كل يوم تقابل غاشي خدمه الخدمه عندنا وتساهل هكا ملاليتي تسعة الناس غريبه اللي كنسقسي في لا جي اس كا غيديني باش يتولد الى الأواليس هذا عديتو غير وايض عبد الوهاب هو كاين تما قطبو يساولا غير تسكلين ماشي يتعايش في فرنسا يتعايش في باريس معنا لاصغيس نا اوريجينير قطبو ما تبغى ما سيد سلم يكون ولا لاجي اس كا يكون امي كي توالي لاجي اس كا ثورا داشو الكونساي يبغى باش تلحو رزاف تجريد مليح ما تبغى ما سيد سلم بون ولاش لا فوتو ينس ميا وين تفكر لا فوتو بوكلو تمدينت ينحملها كويس أتاه مدينة بوكلو مازال نجا هنا ذاك اللي نساو نسبين ذاكينيا سولف دا أتيد نوالي ما تبغى أتسلم ذا شو يدينا عبد الوهاب pour vous encourager et franchement je suis très content de tout ce que vous entreprenez actuellement, que ce soit la direction, enfin, c'est le mec, wallah, franchement vous nous avez redonné le sourire, voilà, c'est beaucoup plus pour ça. Je vous remercie ça m'encourage effectivement de recevoir vos communications. Non, wallah, c'est franchement, vous avez notre encouragement, notre part, et toute la communauté kabyle a gagné en France. Et Inch'Allah, vous irez de l'avant et on est derrière vous. Voilà, on est derrière vous. Voilà. Les bras, il faut toujours positiver. Il faut toujours positiver dans la vie. Il ne faut jamais toujours le positif parce qu'il y a toujours des gens qui sont récalcitrants. C'est une nature, donc il faut aller de l'avant. Voilà. D'accord? Absolument. Non, c'est ma ligne de conduite, c'est ma ligne éditoriale. Voilà. Parce que les clubs européens, ils ont réussi grâce à cette culture en fait. L'Algérie, ce qui manque malheureusement, c'est cette culture, oui. Qui manque. Parce que la culture à Guinée, soit on l'a, soit on l'a pas. On ne peut pas dire demain allez. Donc la JSK, en fait, les Kabyles, les Kabyles, donc j'espère que ce sera le modèle. Ce sera le modèle pour d'ici des années. Parce que quand on voit tout ce qui se passe en Algérie dans le football, malheureusement le bon fait pour le mauvais. Oui. Que ce soit les spectateurs et tout, donc Inch'Allah, on est derrière vous. Voilà, c'est tout ce que je peux vous dire, on est derrière vous. D'accord? Je vous remercie. Je ne sais pas si vous avez une question pour les dirigeants de la JSK. J'ai l'intention de leur poser une question de support de ceux qui suivent. Qui est la question, enfin, la question, on peut dire c'est une question, mais en même temps une suggestion, c'est-à-dire qu'est-ce que je dis aux dirigeants de la JSK, c'est que il faut qu'ils soient vraiment indulgents envers les spectateurs. C'est-à-dire, enfin, les supporters, il faut qu'ils soient derrière pour qu'il n'y ait pas une dérive. C'est-à-dire, il faut qu'ils soient toujours en contact, parce que l'Europe, c'est comme ça que ça se passe. Parce que c'est grâce aux supporters que le club existe. Donc, il faudrait qu'ils soient derrière, au diapason. Il faudrait, c'est ça, en fait, c'est une question, mais parce que la question, je n'ai pas à leur poser. Bien que la réponse n'en est loin, on suit. Mais les supporters, il faut qu'ils soient derrière eux, les encadrer, pour essayer d'inculquer cette culture. Voilà, il faut qu'ils communiquent beaucoup. Communication. Et voilà, c'est ça ma question à moi. Et la question, si on peut dire question, que je vais poser, oui. C'est est-ce que, c'est-à-dire, comment on appelle ça, ces joueurs-là, est-ce que c'est des joueurs à long terme, non à court terme? Voilà, c'est ma question. C'est-à-dire, est-ce que c'est juste un provisoire? L'équipe actuelle. Vous voulez dire l'équipe actuelle? Vous voulez dire l'équipe actuelle? Ouais. Oui. L'équipe actuelle, parce que comme je les vois, c'est des jeunes très motivés. Donc, je vous ai la question, est-ce que c'est juste une équipe
à long terme et à court terme. C'est-à-dire, ils essaient juste enfin, si on peut dire, de composition, mais à l'heure qu'ils entretiennent, ils vont ramener des joueurs là. J'espère qu'ils n'ont pas eu lâché ce joueur-là parce que franchement, ils vont leur maillot. Voilà, c'est ce que je peux dire. Voilà, c'est comme ça. C'est agréable de jouer à tout le monde. C'est Zahir Abdouhab. Je suis originaire d'Akbo. Akbo, je vis en France. Voilà. Très bien. Merci beaucoup. Merci. Voilà, سلام عبد الوهاب راسليس بوخويس عايش في باريس. أغفليس إلعابنا كيني نتورا لدى إلى مزينة كيما الصيف. اسكو هذا قيما اسكو ثني ديج لاجي اسكا هذا بوليين هذا مغورون هذا من مليح لنا هكا شي طوح حسن سرحان هذا روحنا لوندا نظن في لاجي اسكا عاود سودا اكسيتيرا ولا تكني تمثلت الناس انبوزي لا كيستيون شريف ملال اضعاف قدم دبر لاجي اسكا مي قال تغني بنيت لبغاني راونيد باش كني عاد تفكم يستقسينا نون اتن الصواب غار يمربر لاجي اسكا وعد جوبن تقرا قوانا راه ودروس ونيد السولن سي دوماج وكي السنة ظهرني بلي السكين توطنت لدى مسافة وهران مازال تقلق يدي شبه ربي لاجي اسكا سيا تصلا يسن والصوضة راه انسعد الخير ديما الباري غادي ان نهضر مع هاد الفايتين نخدم بارتي عام ويفوت على الحال مازال الخير بزاف النجو بغيران كي راه تلقى يوم ما يسعى شغل لاطاس تقلق خاطر وحتى قلق يتشوف هي تورا ما تبغى هاد السيولم سيلوكاسيون وجامي باش هاد السيولم باش ندير بالك الناس دناوين في تملينيتا كاينين باش السبت ضرغان ما تبغى نبدا نسل شنو يدينا مساعيب غاد فيا السيارة وليد ساعدي والصونوراتية عندهم يدينا إلا براتيكمون إلا قدرت تربح ماشي يسكن دابا فوالا فوالا تبغى نبدا نسلسل يعيبو باش يدينا ماشي توالي ليكيب لاجي اسكا باش تقابل تميز كاينين كونطرا قسمطينات ذاك اللي قلنا له من زون نوفمبر اسيد نسل مس عبود ميلود يبدا ولكن الحقيقه الرد من تزوج الصنورة كاينين اسيد نسل المهز بين العالي عند ركني فوالا voilà قالوا يا لازم كلنا نتقابلوا إذا قفقت في جنتو ولا مش لاقي كذا كان عبد الله خاطر هو كان يجي لقد خمر لقد خمر اللي مقارنة مليح بعد يدير أخشم باش غير ماشي من ولا وين كانوا باش عذاب تاع التوجيهات اللي كتخدم في الماضي غرا وفنارس إلا قال حاجة إلا قال عندنا من الحال كل تمريرات سواء سادس كل تمريرات ساعة سيدنا الشعب الحذر يدير الشعب عكينوس إلا قال عندنا من الحال إلا قال لازم هذا من الشباب غير الخدمات كل الشباب غير على وضعنا علينا الفضل بيوكل الإنسان اللغة
وتبقى سجل الى قدر الحل لتزوال كمليدي يقول لها ومن بعد كمليدي البازار كل يوم يتوالى ولكن الى قدر تحتمل الميرون من نوفمبر. فوالا السلامة سيدي ناجي لاختي مليون أريتيلين لكن يصطاد ومنزو نوفمبر لاجي كذا إلا قد تربح دورا الصوت الموت إلا قد تربح لي ماتش داكيني إلا قد تربح لاجي اسكا يا با تخدم ماتش نيول خاص يعني ما ديرو إلا قريب لكن سيدينا كانوا قبل لأن الزمان تخسر لكن إلا قرا اللي صالح عقلين دانا صافي هاريكي مي إلا تربح دابا المزين القبيل إلا قد ربح الداكينيون ولا قد سجل لي زوكاسيون تروح لي بوان دوميسيل برا ديالنا يجمل الحال ذا تربح ذا تخسر سا ديبا كل مومون لا جيس كتن عشان تسات وقيلا لي شامبيون هذاك اللي لافريك لي شامبيون لنا وقيلا نيفو مونديال 19 ناضي شو هكاك مليون داك لنا راشد حمدان وقيلا لي شامبيون دو موند اونتي سي لا سول اللي صون هكا 11 مليون وتخسر ويا زيود سي اون بيرفورمانس اكسبسيونيل بالعالي ما تكمل هكاك إهم كتولي ولا شوية ديال السولان الساكي واخيلا تزويد تحبس الزيت ونتصور الساعة هكاكيا مازال غير هكا 3 دقائق تصور ونص زعما الحال تنحبس كان داكي ما ولاش ودي السولان شيا عاد 9 ونص ما ولاش ودي السولان وبلي جا نحبس التدريب التكويني كفاية ولات لوكاسيون باش انا تهضرهم ستاوين الفايبر ناقص ستاوين التليفون هكا وين يعجب سولو وتد اقلا نتراجعو تنبان 7 مينوت ويدينا كنسى لكن تفسوس تخرفيف هكا قارن يحمل حال انت كشد واحد الهواء مي مرض اتوخاكات هنا كلشي حما العجيب نبدل الحالة ذاك غورنا هذاك هنا في البراج تاكسب كراية ميكرو كليماتيراميا هو اللي مديتي ذاك في زوزو فوالا نضرا تولا سيرة السبت تمبيراتور بدوية مايلا مايلا تملي تتعدي سداو بيا الطريج لا سداو وصمير مازالو دوالة لا ميتيو لا بروشان فوا دوالين لا ميتيو ودنا هضرة فايدة هي مازال 8 دقائق اللي ديال الريجيم كيفاه تمنى زعما السلمية هنا تتعيلا ولد يساوي هذا يصوب لونر الو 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 وين عسلامة لا صافا الحمد لله ارجوك انا باسكو الصوت تساوي لنا ولا غير هذه ما يفهم ياك اما تتصل كريم ياك كريم واستحاله التماين في التفاصيل زعما تعاودوا زعما توت الطون تاعك التفاصيل هنا كوبي عاودت صح الو لا سلمك صباح سميو هكاكيا تفا الصوت بيان لا سلمك يا كريم صباح الله يسلمك صافا الحمد لله تمام عندي كل يوم كنمشي بالله والله صافا الحمد لله خريات ولا الساكنين خريا واحد شويه ولا شو تساوي النطاسات دروس هو خلينا فين عقول ذكي واقيلا لا والكام كل يوم على كل حال سي فري كل يوم شغلي كل يوم
et puis مشاك ديال سيري با فيسبوك نهار انا ساير بيان سور. داكور والله بس اسمي كابيلي نيوز Non, Ziktaras Kabili, non, Kabili News. Vous n'avez pas le nom de domaine. Kabili News, attaché. Mais le profil, le fanouir Kabili News, Kabili News, pointe les pages Kabili News pour éviter le mélange, les profils. عاود سماغاس une première fois c'est moi بالقاسمي ومن بعد وفي يوم قارناس بالقاسمي محمد سعيد مني هذا غني سينا خاتبدل يفهم ديستينغي بارابور aux autres parce que كل يوم داكشي ولا عاود غاس c'est moi tout court c'est moi tout court voilà c'est qui la pagine c'est moi tout court voilà. Dinit, c'est quand je partage des informations que je diffuse sur le site tout Tizi, le journal de Tizi.com. Voilà. يربح سيد نذير ايه نادي سيد كل شيء اتاشي. نعم سي موا تو كور اتاشي كلش اتاشي سي موا وحدس اتاشي تو كور في ديال يربح. Voilà, rechercher c'est moi, tout court, c'est attaché. نخدم قلنا www.facebook.com/Kabylie News attaché. يربح. je vais voir cela. ايه هذيك نورمال. ام كذا شي غنضحكوا ضاصه. Bah, c'est qui ça, je voulais. Zahara m'a dit que je me donne ordre du jour. Si je fais un hasard, لا يمكن ايه خدمة عندنا شو on va discuter l'actualité de la GSK. Bon, pour éviter de polémique et un peu plus de honnête, il y a un certain nombre de supporters GSK ils ont été interpellés au Haran. Et est-ce que la GSK elle a publié une mise au point, le président de la GSK, l'avocat, il s'en occupe, donc au terrain, il y a même un certain nombre de ceux qui ont été interpellés, ils sont libres de le mouvement, ils vont voir, ils ne vont pas les laisser parce que apparemment c'est un homme en principe donc la reprise des entraînements il y a deux jeunes لاعبين قلنا لاعبين نزل فوالا اسبوار سولين تنيت باش تنكوراجينا دونكوراجين ويد الا نديرني بالك الدور الناس كاع تنيت هكين سي كوم سا كون افونس. Donc, il y a deux informations, je les ai, c'est des exclusivités. La GSK se prépare à organiser, à faire un appel, à faire appel à un volontariat, où il y a l'environnement qui est aussi, où il y a c'est au nom de la direction, il ne veut pas s'exposer ليش في الناس على كل حال إن تخدم سواء تخير حد تذرين سواء تخير une je sais pas أروحن السيزلين مي ليديا كينيا ما إلا جيس كتخدم هكاكين هادي كيني لعابني صدروحنا السيزلين بردان سي اون بون شوز أما تبع أنت كويس سير بويا تمورت النغ كان ذاكي القبايل تمورت القبايل كان اخذنا كان براتيكمون الغاشي حمل لي جوار سنان رحنا كويس اون ماس ايماجينو ما تيربويا كان راه يفون لو ميم جور دون توت لي كومون اخضر تورا شحال رايلين تربعة الجيز كان ما ولاش كيا ان طونتين دو بيرسون راه يفون 30 multiplié par 67 communes, ou imaginons, Maoula 30 supporters. Alors c'est quelque chose de formidable.
لا كانوا غير لا سويس ولا تيزدك تموت grâce au football. C'est une bonne chose, hein. بيان سور Pourquoi سي اون بون شوز pas. بيان سور ديجا الغاشي ما والين دي جون يحملون مع لا جي اس كا مالك لازم يدي بدا الشغل à Guinée, ça va leur donner à réfléchir et puis ça va mobiliser pas mal de gens. Bien sûr, Absolument. الشغل là. Bien sûr. Vont l'annoncer que prochainement. Oui, c'est l'idée. Et la GSK, c'est un responsable ديالنا اللي خلني أصدق اسمي كي ندوي معليش ومن بعد non il faut le dire au nom de la direction. Mais l'idée, non, je voulais savoir l'idée انوي تيديو فان المزوريور كله. والله ما صغير. Il est dans ses réunions sur ça, on a discuté de ça. Bien sûr من بعد نسقسي غني وين نكونوا نحمل لك خبراء كريم. خاطر je lui tire chapeau. Là, c'est bien sûr. Chose, au contraire, ça va rapprocher les joueurs de la population. Absolument. Ça va les rapprocher encore un peu plus. Oui. Ils vont gagner l'estime de la région déjà. Ils sont estimés, mais ça va encore renforcer plus le lien. Là, c'est encouragé. C'est une très bonne chose donc pour Annette. Bien sûr, il faut pas les choses. Il faut pas avoir honte. Il faut pas hésiter à aller de l'avant, à créer des choses, des nouvelles choses pour de oui. Mais je sais pas comme toujours un sujet les femmes du stade. يتصل قبالي هذا الحل باسكو اختارن لي زوط ريجيون كيف ندقنا. on a aucune leçon à recevoir des autres. نخدم يتي هوايا دور ماذا وين يعجب الحال هذه نداورنا كوني on n'a pas honte de ce qu'on a fait. ماذا قلنا يا نزرع dans quelques années ça va être des années ou des semaines des mois dans quelques années ما تقال تموت جايتو اتولى même les autres régions هذيك شنو à stade. Bien sûr. C'est là que les gens finalement finalement ils étaient plus avancés Absolument. C'est une émission de sport politique, mais j'en suis sûr, vous savez de quoi je parle. On est une région éveillée, qu'on a entre guillemets un plus avec les autres régions, donc il faut pas qu'on ait honte. Absolument. Donc, ça Guinée, l'initiative à Guinée, c'est une très bonne chose. C'est encouragé. Absolument. Et puis, le candidat le nettoyage. Bien sûr. C'est une très bonne chose. أنا كان لا يوثر حاجة عند طالب الله استني غير الريسبونسابل ديالي ونونا بارلي إني غنساوديو جاروسي ولا مزرعة ما ذكرتش نهضر بعضنا واش فيها غير جي نوتي نورمالمون يناد لا تريد دنيا دونور عندها يتروحوا نتواشولين لي فام سي دي جون بيزيبل سي دي جون كي سون با فيولون يناد إلا خاصك تسمى كرياج نزاد باش تسوالين فوالا ودينا انا كاكيا والله ماشي نوير ديك الشيء نهضر مع النظام c'est une proposition justement والله عرفتيني مرنا فاش كي نساول قدام محمد je voulais qu'on en parle فين كنا بغينا ندير بورج بويري جو سناكين c'est d'après les réactions des responsables à Guinée, c'est à se dire qu'ils sont là juste pour toucher leur salaire pour se faire le mot. Mais c'est incroyable, mais vrai. Bon, exemple, dans un match, Adeline, 15 000 supporters qui assistent à une rencontre. Par exemple, ils vont rendre le board. Ils étaient à combien? Une dizaine, un millier, 2000, 3000. Le maximum. Donc, on va sanctionner
une petite frange, une minorité, en sanctionnant la grande majorité qui était contre. Oui, toute la population, tout est là. C'est malheureux, oui, c'est vrai. En sanctionnant le reste, les supporters, en sanctionner le club, surtout le club, 500 millions d'amende. 500 millions de centimes d'amende. Ah oui. Et c'est... Je condamne ce qui s'est passé. C'est condamnable. On est contre la violence. La dernière fois, la violence de l'Estade. شحال دا بريد مليار ديال نطرحوها على الستاد جامي ويتغاصروا على الستاد جامي رقم جوا. Bien sûr. Jamais, je suis contre. Après tout, c'est un sport. Bien sûr. إلا قارنت بلي نروح على الستاد باش كني غنتفرج une rencontre de football, de sport. C'est comme si tu vas au cinéma, c'est comme si tu vas au théâtre, c'est comme si tu vas à Roda les galas. C'est exactement la même chose. Qui a dit la prochaine fois tu vas faire, c'est Absolument. Qui a dit la prochaine fois il faut pas rentrer. Mais la violence à guerre, les décideurs à gagner la Ligue ou de la FAF. Qu'est-ce qu'elle a fait en 85, en 86, de l'Angleterre? Il y a eu beaucoup de morts sur la région. Qu'est-ce qu'elle a fait la première ministre? Margaret Thatcher. Chaque stade, c'est un procureur. Chaque match de football, il y a un procureur. Oui. Elle a ordonné au club, à tous les clubs anglais, avec les barrières qui séparent le terrain des tribunes. Et puis elle a défié tout le monde. الناس نتورا ارجاز ديوان تنقص ديوان écoute درسها الترع. Voilà. Qu'est-ce qu'elle a décidé? شوف هذا القانون tel qu'il a dit à الترع نهار ديوتن سكا الترع 5 ans de prison ferme. Direct, oui, il n'y a que ça qui marche. 5 ans de prison ferme, là, des caméras partout, ils ont mis des caméras partout, des stadiers dignes de ce nom, des vrais stadiers. Puis les stadiers qui incitent à la violence. Des vrais stadiers. Ils ont mis des stadiers partout. Est-ce que c'est bien les matchs? Après l'Europe, elle a suivi. L'Europe, l'Angleterre, c'était le premier pays qui faisait les barrières mixtes et grillages. L'Europe, elle a suivi. Des matchs de football, quel spectacle, quel net. Allez, les équipes. Sur le terrain, il n'y a personne. Il n'y a aucun spectacle, ça ne les concerne pas. Ça concerne les 22 acteurs, même Et pourquoi on n'essaie pas de faire un cake? Et pourquoi? Il y a les barrières. Mais il y a des caméras partout. Oui. Caméras partout. Et puis, maintenant qu'il y a une chose, où il ne fait personne, elle a la caméra. Ils vont les détecter. Ils vont les installer des caméras combien? comment vit le football? Un club, le club, il sert quand même 200-300 milliards un système de surveillance. Un bon système de surveillance des stades. Non, هضرهم فلاس ديجا اون ديبي دو سيزون كاينين ولا هضرهم دا كاينين officiellement تفرض l'information d'ailleurs même je des reprises da كاينين les vidéos qui تخدم هكاك ils ont discuté des caméras de surveillance mais وقالنا في الطرزون ديالهم c'est ça le problème c'est un cercle infernal. Il y aura plusieurs caméras. وين يرضى يهود تم زوارون ياك تفاجئ دينا النظام même هنا يرضى هذه توطى أتصوات فنسين ثلاثة أتنوتن 3 سنين 4 سنين 5 سنين على الحبس وتعاون نظر exactement ça va donner à réfléchir هاد كوندانين 2-3 بيرسون بقى على خير. Ben oui, هذا النظر après هذا النظر هذا بدون ولا شواريقة زمان إن شاء الله ça viendra إن شاء الله ça viendra. chaque année en l'an 2030 ça pourrait être en l'an 2030 peut-être. Oui. Il y a que des promesses, que des dires, il y en a, je trouve que le bord chaque année
C'est passé, ماشي pire, mais pratiquement pareil. Des Alger, il y a 2-3 semaines de cela, des Belcourt, genre, ما تشفق رسم ديك رسم des supporters à le terrain. Et que فرن les joueurs, يشتونوا que certains joueurs. Oui. Pourquoi ils n'ont pas fait pareil? Allez, nous, un match, au maximum 2 matchs, même pas 2 matchs avec lui. Je parle du CRB. Ils mettent le board, ils mettent le board, où ils ont personne là, de la FAF, là, de la Ligue. Hein, c'est un club, disons, entre guillemets, où c'est un arrêt muslim, voilà. 8 matchs avec lui, plus 500 millions d'amende. Je suis contre la violence. Contre la violence, je suis contre ce qui s'est passé à bord. Mais, c'est gagné en 2 poids 2 mesures. J'étais occupé par un autre. ولا غير هذا شي وين كان خليني هكذا دابا خليني 8 matchs à huis clos donc المره دينا شحال مازال لعبنا دوميسيل براتيكمون على مدى لا فان سيزون لعبنا huis clos plus 500 millions d'amende tout ça خاطر يضرب لي البورد هكاك ديال النيغوسيون راه كيفهموا مزيان ils sont pratiquement anonymes et contre qui contre le Mouloudia d'Alger. هذا هو اللي اكثر من 4 ماتش à huis clos 4 matchs à huis clos dont 2 à l'extérieur pour le Kaba. هذا ما كيتكتبش. Et peut-être c'est une fausse information. Non, c'est officiel تاكيني سي هذا في دارا يعني pour mieux باش تيدوق من même ودي سمحتي تيدوق officiellement voilà ce que dit la commission de discipline réunie ce lundi a infligé 4 matchs à huis clos dont 2 à l'extérieur pour le Kaba suite aux incidents qui se sont produits samedi au stade du 20 août de Borj-Bahraïch contre le MC Alger à l'occasion de la 11e journée du championnat mobiliste de Ligue 1. Dans le même match. C'est quoi la source, Kadama? نعم. عندها دارة شو لا source? Le site de la Ligue. La Ligue. هذا football professionnel. C'est alors le même match a pris la décision suivante. Chouchi Fawzi, Kaba, joueur signalé provocation d'une bagarre générale, 3 matchs de suspension ferme, plus 60 000 dinars d'amende. En sus de l'avertissement reçu au cours de la rencontre comptabilisé comme un avertissement simple. Sibia Touhami Kaba, toujours. Joueur signalé provocation d'une bagarre générale, etc. Donc, 3 matchs de suspension, 1 match avec sursis, plus 60 000 dinars d'amende et un avertissement, etc. Charles Farid du MCA, provocation d'une bagarre générale, 3 matchs de suspension ferme, etc. Bon, plus 60 000 dinars d'amende, etc. Dans il y a eu les autres rencontres à la violence partout. Walid Al-Latinat. C'est pas une solution. Malheureux. Le 8 kg, ça pénalise les clubs. Ça pénalise, bien sûr. Ça pénalise le football. On ne va pas avancer. Il y en a Zaran. Il existe le 8 kg en avion. Il a existé. Quand on échoue d'Il-Hadja, il faut revoir sa politique, il faut revoir ses méthodes. Absolument. Ils ont échoué, le 8 kilos n'a rien apporté. Absolument rien du tout. Mais le Misnéwa et les supporters, à chaque fois qu'ils sont excités, à chaque fois qu'ils sont quelqu'un toujours, il n'y a rien qui les décourage. Soit la casse, je sais pas quoi, c'est projectile. Il n'y a rien, il n'y a absolument rien qui les empêche de remonter. Les 8 kilos, il n'y a rien dit. Parce que, au jour d'aujourd'hui, خاص sensibiliser les supporters. يعني observe adminer 99,99% les supporters d'accord, ils sont d'accord
ورتقارن لا لي بوتينيين لا لي فيميجان لا ريان دي لا لي غرومو. هذه هي سوغ ان كلوب انمي اخويا. هذه الغريزه البريزيدون يحمل على غادي يشجع جو سي با اون سيكونتين دو جون اون سونتين دو بيرسون هاني يشجع اسنيني فوالا رتي منون الستون جون وي سيت ان اكزومبل ودني غير الا هو تيخدم جاسكا مي جو بارل بارابور يوكلي لي كلوب. هذه اللي هو بريزيدون شرح الكلوب النظام هذه يشجع سيكونتين دو بيرسون جو با سنيفيك 4000 5 مليون هذيك الشمال هذا ريما سان سيبورتير دي كلوب ني اي بي بور ان وي بور ان نو تسنكر ابري سوفي البدون سين 3 4 5 15 20 لعبه تتكرجن انا نسيت نروح لا ماش نسيت نروح ميم با سي سيبورتير دي كلوب ابري نوا سانكسيوني هذا الكلوب ني il y a pas quelqu'un يخمنوا كنشتاقيني البنات دي لا فاكينا دي لا ليغ تروحوا توجور على لي سوليسيون فاسيل اي با سا ميكزاسبير كنشتاقيني اشاك فوا سي باراي شاك اني سي باراي سا ميكزاسبير والله العظيم راه جو سوي اوترك. نو زعما الا لي ستاد تخدم الناس لومولوغاسيون زعما homologation mais تخزرنا التيران ولكن كان لي تريبيونال الا le stade, il faut que ce soit numéroté. Il faut que ce soit de véritables stades avec chacun son siège. وإلا خايل مذكرني أن كل يوم عندكم كاين الصغرى مكان يكون كان فلان صح مكان فلان تروح دون جروب أو تدون جروب باش تقيمكم كان اون جروب ومن بعد زينا ميم لي سوبورتور بوي راسين يبوف سورغانيزي سنين نكون نطفي الجهه هنا نروح عندنا ليكيب مكان فلان عندها اون فا نوز انستالي مكان فلان ومن بعد زينا ميم نو سنين الرزات ولا تورثينا فين كيخدمنا كتسوى انا وين خدمنا توتا اين تنسيني على كاكي سلي بوندرون انا دونك اون بو اورغانيزي لي سبيكتاتور اين ناخذ سبيكتاتور لي صدنا هذا ما دي سون بريفيتي باش كنا تخمر اي فو اريفي سا عندهم الكونترول نورمالمون كان دابا ماشي لي بارير راه سالين اونكور بليس سار في البارك لي سوبلا يعني نعطيه بارابور لي تريبون اوفيسيال سي دي جون ريسبكتابل اللي تروحوا نردينا باش تروحوا نسولاوين اردينا ديال كازنا مثلا القيمه ديالنا اين ثني لابارير اللي خدمنا كيا ينايد وين يدي سولن يناد الى قد توكسنت دو تيل فاسون هاد ولين لو سبيكتاكل بيان فوالا انا ما كان مي ثورا افيك لو كليما ياكين دو طونسيون دو هنا تاكويت ما هاد البلان الى خاطر هاد البلان دينا كنت دعوه فوالا سي مالورو ما خدمنا كينيا ماكسن لا بريير كي peut-être ça va donner réfléchir aux autres. Non, mais uniquement le côté né, hein. Uniquement le côté qui nous. Oui. Justement, la tribune, pour commencer, ça va donner à réfléchir. Il reste des tribunes stade 1er novembre. Après, ça va donner à réfléchir aux autres stades de Tmout. Voilà. Là, commençons par Ashtagi. Commençons par la barrière à Guinée, la tribune à Guinée. Ben oui. C'est une bonne chose. C'est une bonne idée. Peut-être oui, avant الحقرني ما نفهم حسيني نقول وقال لي انا ما قلت كاسي كذا سي كوم سي هني دي السينما يا ريان كي تزوبيش هذا ولين لو سبيكتاكل اليز ولاش اكرياج ولاش مولانا كاين القطعه فرونتيل وكاف غارا ورقم غارا يورا با دي ريسك دار شغال تاعها جو دوموند لك يكس اكرياج ابسوليومون فوالا espérons que ça va s'améliorer شويه ماما كل يوم هذا غير مانيس هذا ما كل يوم هذا غير مانيس il faut faire un effort il faut parler à soi صافي ذا شو يعني لو كان نتخمم وقالني لي جوارني خسرنا ربحنا لا فان ils ont tous leur salaire وقالني هذاك الشيء من سالمين غنينا سي خمن سن
وين راه رسنا التيران كي ريسك سافي كي ريسك كازي جوديسيار ينسى هذه يمسخكني لا alors que le joueur il est bien الجوار مالا ماشي يجي يسكانا هذه المولوديه راه ريتم ياوي يفو كيساج باللي غادي يبدل الكلاب الحيوان تاعنا دونك كاين تفاصيل اخرى ما كروح لي لهنا كاين تفكير هذا كشما سخم هذا روح هذا غلط سلامات كل يوم هذا غير ماني سيراريا سيراريا لا ترقم لا تخمض لا النش لا ريان روح هذا الفضل ولا مجد في البورد ولا سبور هذا غلط سخم خساره في الصفاق وكيعجب على الحال ما خسرنا انت ولا لا بروشيف هذا كيدري منين وتولا لا بروشيف وي سي صا والله العظيم توالله الحال حقا سي مالو غادي يستيدوليو ريا مونبيش قليني هكذا كنت تولي على لي ماتش ريان كي مونبيش الخما ينكروا ديفينيتيف لا سوا في الفوتبول انا في ناس مزمر غالب الله غالب الله غالب شو الجيريا جو دي سون الجيريا دونك الى قيا ضرر اش كيسباسي هنا الى قيا يسالو يستيدوليو ما تولي غيني عندي غض الحل يستيدوليو وتجمع غير اتولا نكوني ولا نكي مقرا اي انه تسوي غاوني لابروف اللي هو اللي مغارن حمل الفوتبول حمل ليك لا جي اس كا ولا كاين ساعه يوم حاجه الاخضر سقارنس تان كوميرسون داكين زنوزوي داكين دي فرمي ليغوم داكين مارشي زات المارشي كوفير ولات ساعه دافيد يحمل لا جي اس كا يند من داك يصرح باش يولي لا جي اس كا تشتيوها الا يوم خدمه الله فيديو ينس خدمه سي تنوطل فيها الناس دسليمان ولا بويرا دسليمان بخاري زعما تولا ولا بويرا نعم لا تو فيرت نو خطي نو ولا سيدني تو فيرت سنتيني درجه القران زعما ما داك ولا بكيش بار نو خطي دا سليمان بخاري داك يتزوجوا الى 81 وإن داخل جيسكا جوسكا لا مور ديريكت هي إن تبع على جيسكا زمر هذا ستوب تبع على جيسكا جوستومون سا طوم بيان ناس من بعد استقصاد كايدا يند جوري لانيفرسار انه كيت لا دات يند ناسي سي لانيفرسار 27 كيني تلعب لا جيسكا جيسبر كو شريف ملال ليكيب ينس غادي تعرضوا موا سيني جوايو انيفرسير d'ailleurs j'allais appeler Nias je vais appeler dans les prochains jours je vais appeler les supporters ما يدسلن سنيني الوقتني لا ميطون هذا عقد ما كويس جوايو انيفرسير د سليمان سي تو سيدها جوايو انيفرسير د سليمان صافي بليزير 91 سنه الى عمرس هذه طول الى عمرس يحمل لا جيسكا يخسر يبويا غير في الزيك هذه نبدا سميت بلا جيسكا تساوينتن ديون ذاكينيا ينادي يساوي ذا الحوت ينادى نسير ذا كاميوني كويتا تنسير مليح ينادى شي سقس من الكاريزي لا ينادى كويت ينادى باش ناوي لي جوار روحنا ذا اللعب شوف لا لابان وكاميوني تروح هذا اللعب لا كومبيتيسيون لا جيسكا سميت بدا لي زاني 50 فوالا بان في هيستوريك ولا شويه ديما انت ينادي ياش في غاساكاكي يناد لا شوف لا لابان وكاميون كاميون اللي يساوي الحوت يناد حوت سردين كذا ذاك يناد تنسير ذاك وسنخم كريزي لا تنوض كويت يتكا باب وكاميون هذه ياوي اين ليكيب لاجيس كسوف له كاميون شوف لا لابان وكاميون دونك سخن من بتي طوماج ما بغا على كل حال بلا عمريس ان شاء الله ان شاء الله بيان سور لا سيدي كان الصطاد كويس على ميتون تفكرنا ميتون جوايو انيفرسير د سليمان
Ah bah oui, ça lui fera plaisir. Voilà. Voilà. Il fait partie des plus anciens supporters. Voilà, donc, plus anciens. Certainement, donc, là où il il mérite. Voilà. Bah oui, donc il mérite. Hein. Il تروحوا dans le stade. إن تروحوا تشكي زمرة إن تنقولوا يكون زميرة غير إن تنقولوا يكون عيا شوية مي زمرة الناس خدمنا اكسبسيونيلمون تجينا دير واحد سكنا أمكان دينا لا تريبين أوفيسيال لا تريبين دونور هكا خدمني وياه خدمن دي زوماج بور دوت دونك ils peuvent l'honorer un peu de cette manière. Et là, depuis le changement de la présidence du GSK, parce que supporter du Roi. Non, là, normalement, tu vois, il est à l'écoute. La preuve, déjà, il a mobilisé l'avocat du club. Il a je peux dire, il y aura une conférence de presse. Une conférence de presse, c'est l'occasion de me dire avec les responsables du GSK, des stade de novembre. نسقسي هاكي إذا الولد نقول تشوف هي كينيا فراغ لا تراكي ترافير لا باج اوفيسيال فيسبوك جي اس كا ترافير لا باج اللي جي اس كا خدم دي وران لا باج لي زوراني سيبورتر جي اس كا دي وران ils en parlent tout le temps فراه مليح لا تراكي المهم وين كنا نسويفر بيان سور on va suivre c'est l'arbitraire مورث النظر مالوريزمون l'arbitraire ولا غير وين داي Si 2008 تركشي مع الاستاد نفرمينو وي depuis 2008 2000 كويسي الماتش ني بلا باس جيسكا بلا باس حضرات مورسيا والحال الور والله راه 10 ans jour pour jour ولا وين كنت تروح غير اللي قال بون اللي تروحوا غير ولا اللي تروحوا غير مي تنقول هي كي تقول ليكيب كينيا je me suis rapproché un petit peu تروحوا تنقول كينيا il y aura de l'engouement voilà il y aura voilà ça s'est apaisé voilà les supporters ils sont tranquilles ils sont pas violents comme zik donc ما كملنا ولا راه صح ما كملنا كغينيا سي une très bonne chose bien sûr ما كملنا كغينيا سي بيان ان شاء الله كان يعني ان شاء الله كان اسماعيلي فو با مير لا ديفيت ان شاء الله كان التنافس باسكو فوالا تما داك يوقعوا منه نعيشوا ça fera beaucoup de déçus ça fera beaucoup de déçus خاطر فهمتي بيان كمل كان هكاك suivre le projet خاطر il y a personne qui a promis quoi que ce soit on a le podium il est à notre portée que voilà le podium il est à notre portée on est premier ex-aequo donc au moins la troisième place elle est à notre portée la Coupe d'Afrique قبل pourquoi pas inchallah et puis à partir de قبل او بيتر وافل دينا وي دينا نزمرات نحاسب فوالا دينا نزمرات نحاسب كن فوالا كن كنولي لي ريزولتا كاينين مي ابارتي اسكو ساكيني جو ديري كو الا كان سنو تفوسا نونكوراجي دايك وي فوالا اي بي كونسورباسيون كيس اسبيرون تورا كون ويدينا زرام تربط روينة الباريين شي للنور ياك قلت ليه الى النور وي دي النور مي بهدر واحد اثن دايم بورد لا داتي وقت يدير الماتش كونتر لو ريد ستار لو 23 مارس وي شو انواع الاستاد ولا ما ودينا راه اللي غاس في الماتش اللي يناد نورمالمون لو 23 مارس يناد سي اريتي لا دات جدي اون اكسكلوزيفيتي هذا روح الدار لهنا كان يدوز اكسكلوزيفيتي ناس الحوايج اللي ناكل هكاكيا ون بارلي من بعد فوالا لو 23 مارس ما يبغى سيدي ربي حشر واحد ان شاء الله je vais voir le planning كينو ريزيرف على جورني دي 23 مارس نتا سيكي نخدم راه حشر واحد نروح تفايد كان كلا لي فوتو شي عاصنتي تفايد كلا لي فوتو شي عاصنتي يربح بيان سور فيديو بتيت فيديو هكا كي يعني وي je vais
ولا الشين نخدموا اي فيديو كاينه داكشي شي كاع ماذا فغينا كونتين فيسبوك خدمنا دي فيديو كيت كونتر بلا عباس والله داكشي شي كاع اش كاع يزيد مي اباري ان شاء الله جو في فير بلان فوتو بلان فيديو ان شاء الله الا كان ديني مانوال ستاد تضرب بيان سافا هذا وانت الدنيا وانت داتي داويه ولا الدنيا مازال الوقت على كل حال مي ديسي لا ديفينا نوال ستاد à quelle heure, etc. On va le suivre, Inch'Allah. Red Star دي ناسيونالي لا نيكاك نعم لو ريد ستار دي ناسيونالي لا والله ما زري والله ما تبعها مليح زرا كان باسكو لا انونسي شريف ملال مازال سي تيلمون لوان اون n'a pas posé trop de questions voilà d'accord هذه هي voilà Eh ben, merci à D'accord, Karim. Mohamed. Merci متساولة. يعطيك الصحة ولا يكشيني. هكا توال pour samedi. Pour la GSK samedi à Guinée. Inch'Allah. Le TSC, c'est un match important quand même à domicile. Le mot d'ordre de tout le monde, c'est les 3 points. Inch'Allah, on va y arriver. تولي على كومونتير ديالنا ماجد علي لي والله ما زرا ما الا يون تدرتي وخا الناس ماجد علي لي وزرا غير ما المجد علي اللي تدرتي وانا خطيب إن دريت ستار تلعب اون دوزيام ديفيزيون. Très bien. Voilà. Voilà. Il je parle du Red Star en deuxième division. Et en Ligue 2. Très bien. Voilà, ça va être un très bon parti. Ça va être un très bon match, un très bon challenge. Oui, c'est très bien. C'est très bien. ديك الجامبو جا تخدم كل دي بارتناريا كيكيني يتلاعب دي ماتش un peu partout avec des grandes équipes, mais du Rolex sur la Guinée, c'est une très bonne chose. Là, vivement là, la boutique Nziaska de Guinée, soit de Guinée Nord, au moins pas de. Inch'Allah, Inch'Allah. De toute façon, s'il y a quoi que ce soit, je suis là, j'ai le site, l'information qui concerne le Tizi Ouzou, Chorlakan, JS, Katinguri, qui s'en prend beaucoup de temps. Même les missions à qui nous زميرات خدمهم كلش تسنقصا توالغ بالك chaque 2 jours chaque 2 jours نخدم une émission chaque 2 jours chaque 3 jours voilà ان شاء الله هذه هي هاد نحوشوا كل ماكسيموم دانفورماسيون اون فا ديسكوتي هكاك يربح هذا معليش معليش خاطر نو خاطر سي ان بليزير نو خاطر ما تولي ما بغا نويض سيولا مرحبا يسن ما يسن داك اللي معك جوسكا مينوي بور في كاد سيولنا تهضر هكا كتهضر هكا وزن الهضور داين العالي سي كونستركتيف سي ليسونسيال قال هاكا تشكل هادي شميوان هادي تكريتيكي sans avoir les arguments nécessaires, sans avoir les preuves nécessaires. Dina khatir la polémique, la polémique, je n'aime pas m'impliquer dans une polémique. Voilà. C'est normal, c'est normal. Voilà. Mais le reste. Il faut argumenter. Voilà, argumenter, être constructif. C'est quelqu'un de originaire d'Abgouit, il m'a donné le conseil, il a tenu la ligne éditoriale. Il a dit il faut positiver les choses. Il a dit positivement, ça ne nous avance à rien. Voilà. Voilà, Karim. Je vais voir le forum à Guinée, on va les partager. هذا ملي نبرد النظام نسيو لا هذا برد النظام كريم لهنا ان شاء الله هذا واحد يعطيك الصحه لهنا ان شاء الله عفوا لي كرزني لا جي اس كان ينحمل ان شاء الله ينحمل لاطاس وباسي البونجور ا تو الموند ما ستاف تكنيك ما لي جوار ما لا بريزيدونس نسمح لها في الرول صح بون نوي لهنا صح يا كان الكريم الوالدي ولا النظام راح دايس ولكن الفورم كاينين ويدي يخدم كيك رياكسيون الو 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 الو
الو نودي سوالا. Non, c'est silencieux. Allô? Allô, je vous écoute. نعرف. ألا أسلمك يا فريد؟ ألو؟ ألو؟ أتسلم محمد. أسلغك يا فريد، لا أسلمك. سامان ونور كل عازل فلا ونسمة أزول محمد سامان. أم تتسلير؟ والله صباح الحمد لله. الحمد لله. أم كويس؟ صباح الحمد لله. بون ماشي قاعدة نخدم في الزرابة ماشي. وي. هذا ماي. دونك شوية هو غير ساعة باش يطرح هاي لنا باسكو نسمع نربح ايوا فوالا. معليش عبود il était déçu. Sliras vraiment déçu. Chérif Mellal dernier Sliras il était vraiment déçu. Parce qu'il y avait la possibilité de gagner, ils l'ont raté. اكزاكتومون هذا شتني وكان نوايا الماتش باغ اكزومبل يوار نهار الحاجه هكا شغل نورمال مي بيسك نوايا الماتش يسهل فوالا لا فاسيليتي شويه. فوالا دونك ياك الماتش قاعد يسدونا كذا سياسي واقيلا نبدا بون ونا مي لو بلوز امبورطون مثلا دير ان كومونتير شويه. لا جي اس كا تبريبارين ادقر تيغري وديكي سي العافنيس اي فولونتاريا وسزدي كبرت انا غيتو دارين داشي تولا ذيك وين اذا قولنا ماشي كان رمي جي اس كا تديني سيزي كي يقولنا فوالا. مي لو فات ديجا كي ديني جي اس كا بالك سا فا دوني ان بو بلوس دو موبيليزاسيون الغاشيه. اسمس روح ندمم لي زالمون اسانا اسمس اساسي في الودايسين عندك لا تكلي قانيت اللي يركضين روح ندينا في لا سوسيتي هذا اجمعني ضمن دينا صح لو انا ماشي في حياه من بعد رمي روحنا ويت ولا انا اشفي ولا الحاله صافا با حذر لي سبيسياليست هادي يروح هادي يخدم اللوزين ذاك هادي يهلك هادي يروح ايوا مية بصح ساعة الحق فاصو سي ان بون جيست يعني لا جي اس كانت تخدم هكا بالك عشان يتظفرون تو سا ان شاء الله يتظفرون يركضون يتظفرون وياض وي بيان سور بيان سور. مثني ود محمد شو يقرح نشط الحاجة في في ميديا كي كنا في لي شان كي ماشي في كذا كي الفيسبوك تو سا كذا كل بريفي الله تمام والله سي بن شيخ والله بوند سميتو قارن البريزيدون المدية بوند البريزيدون المدية استقساين ركو استكنا كني استقساين تسمى ناس فرارة فلانا انا عم هذا يغيز نديقار ناس يشكي تزنوزو لي ماتشي تو سا البريزيدون المدية انا ساين تقصد يعني جي اس كاع هي دير فهمت إني قسم بالجي اس كاين ناس يكونوا صغار على الماتشي تو سا فوالا ابري شو بكفاير كلين يستقسى بن شيخ ونثني بوحني كان يستقسى بن شيخ الناس اشوفني ذي ضوري الناس يسكديب الناس يسكتب ذي ضوريس يتسمى المديات زنزاسي جي اس كان الماتش يحقد انسان امشي على تطاك جي اس كان ومن بعد لافان الناس وياغ لا تونين وين وياش السبونسور وياش فوالا الناس ان شاء الله تسمى سبونسور الناس اثناء ويا كرا لي زيكيب بون ديو ديرها جي اسكا مي جي اسكا ديرها الناس اقلا انت ويا كرا لي زيكيب لي سبونسور تزيارات تزين غرسون نتوض امك الحسد مالورو
دونك سي راني اختي دواياك ماشي غنمشي صافي مال شويه بالوياض صافي مال c'est-à-dire des suppositions, c'est comme des certitudes, c'est malheureux. Normalement, il y a une preuve avec حاجة, il ne va pas l'avancer. Bien sûr, parce qu'il y a حبيبة نيسين هذا هو نيسين. Absolument. Oui. Parce que موسين راه وين كيشرحن. هي قد يسين ماشي زعما تيريري تاع الدار واي تو سامير هاتي سينوض. أفريد كي تفهمها يعني bon c'est un point de vue personnel et professionnel nous connaissons dans le monde des médias les commentaires les allusions ça fait partie du métier. Pourquoi? C'est pour susciter les réactions des gens et qui donne, par exemple, peut-être la personne qui donne sans citer son nom, il joue son rôle. Il a le rôle, il faut qu'il provoque pour que l'émission soit regardée, pour etc. Ça fait partie du jeu. Voilà même des France. كان des émissions Zemmour, Eric Zemmour, Douillet. Et il fait dans ça pour que l'émission gagne en audience, etc. Les critiques d'ailleurs, ماشي كان هضران ما درنيش. Non, tu l'as محسوب peut-être je n'aurais pas dû dire même Smith ou non, mais محسوب même en France il y a les chroniqueurs, ils sont faits pour ça. Ils sont faits pour تسوين la même émission الدويسين وتمسفهمنا راه tout à fait opposé. C'est une émission, c'est des chroniqueurs, mais tout à fait différent la vision. c'est-à-dire تسمى يبان الحق بنين سي تو سا مي افريد اللي كان هو زميره راه زميره اللي خدمنا حنا le tient au fond de lui-même il le sait mais le truc c'est quoi c'est que باش كنيا à la prochaine émission إذا قد تروح تولي ما إلا شادين النظام توير لي شطني كان كما ما ديبارطاجي يقول شويه لا بروشين فوا نيس صغيره افري سي مو كي تردي لا بروشين فوا ولا تروح تنزل لك راه تفرج اختار ديالها سي كوم تا يا وتفرجوا انا تسمى ذا كان يساعد شويه نو يعني ما تساعد الوقت سويعة النية ما تساعد الوقت سويعة النية تروح تسمع parce que sachant que c'est quelqu'un qui est hostile à l'équipe de Hamelot, il va dire peut-être une autre énormité, le fait est déjà, voilà, ça fait partie du jeu des médiateurs. Hein. Zik, il y a l'éthique. كنا وين استدير وكذا عشان نسمح سالي تسايق خدمنا كذا خدمنا كذا سبر مي كي قرا حي ما في اسكا كان سيزيكي جي اسكا زراره كذا كيسايا بروبليم زي شنو الحاجه يتفصل الحسد لي صمتي معك سا سي با يا قادي ميتريزي شويه نيس يا قوينا في كوريجي يا كوريجي طبعا ده peut-être الزاد تولد نولي il faut suivre voilà ça fait partie pour moi ça fait partie du jeu يظهرون هكا les médias mais c'est des critiques c'est des chroniqueurs ils font c'est لين degré هذه ستوكوس هذه بدي يشط حاره في ليكيب ديفون في اسكا اويسين اشو قدران دي سي اس اس مي لعبنا كل مولود ديالنا لا في اسكا قسنطينه هنا يدي لاكوب اويسين هي قد ظفرنا
هي كرا لي زيكيبوس نخدمنا راه كرا مولوديه كان المولوديه يعني كيقرا حي الحي اللي خدمت نو سليغ يون تمدي ذاكيني يهضر شويه ذا شي ديبويا ينادي لا سوبسوني ان جوار لا جي اس كا ينادي سميس وكلش باللي سي كوم سي يتشا دواوي زرد يستزال لكن يكون با دير يكون با نومي المو فرونسي محسوب هناك سي با بوسيبل مكا ديال هنا ذا ديوال مازال اكزاكتومون c'est comme l'accusé de dopage. Il faut passer à l'étape où les joueurs, il faut les soumettre à l'antidopage. Et tu as شتي كفيزي نشبع ربي ها؟ انكي شبع ربي ما يهضر كني عقل باش نجي اسكي يهضر مي هو كفيزي نشبع ربي شتي فوالا اكيد تمدي ثاكيني عندها هنا حكايه يند هذا شي ديالنا اسكو سي اكسبتابل هنا ثاكيني سي اوز انستونس de voir des choses parce que يخدم des accusations بون مي دينا فياسكا دينا اون جينيرال فياسكا مش بربي في ذكرى اللي جوار مشتي من هنا سمس لي جوار نيك تفرنا باسكو الماتش ني كوميم تفرن لي جوار ني فياسكا صافا كان يكروسون زيد معايا دونك هاكو في سمينه لا تسمينه فوالا اي غير ما المولوديه اللي خسرنا الحاجه هذه يبقوا غادي تسرو مي تربح المولوديه هنا يصح يخدمك voilà c'est un chroniqueur donc pas prendre l'essentiel lorsque يونادي يتبع l'équipe les chroniqueurs ils jouent leur rôle mais le plus important c'est de suivre la réaction des instances du football par exemple ما تروح la ligue il impose quelque chose pour la GSK ناينت زينا أرد زينا ما إلا c'est injuste il faut le dénoncer c'est tout mais le reste il commente un journaliste il commente un chroniqueur il fait sa chronique soit c'est pour amuser soit c'est pour provoquer soit c'est pour éclairer كل يوم ده شو يسا parce qu'un chroniqueur la chronique un bon chroniqueur il éclaire il fait des éclairages هادشي اللي تخلط ملي كنتي يسفهم بيان ستين الله وتيني يسفهم مليح تمثال ويض التفوز un chroniqueur il n'a pas les capacités nécessaires التفوز c'est un provocateur parce que يروح avec une idée سيني سنتوت عطاكيني هاد تسونا كاين نظن هادي السروته كنسي عجبهم بعد دونك وكيني بروفوكاتور الوكاد يزيد سارانا كني ديال اليوتيوب لا الوكاد يزيد يعني انايا انسان لا لي كرونيكور يتعقل مليح كل يوم امريك لويض تولي ان بون كرونيكور اكيد تفهمها يعني عندها تفرض ان بون كرونيكور التفضل يهدر العقل au sens la voix il l'élève pas ou العقل c'est-à-dire يتغاول الهضره العقل هذه يهدر العقل donc العقل puissance 2 ça c'est un bon chroniqueur voilà هكا ترى فاصون نكوني شو يعني le plus important l'essentiel جي اس كتسنتم وروس لو الرئيس هضر على روحك شنو كان شافني الهضره كنت وين تاكد البريزيدون المديه يخص شي صح الهضره تسمع كنت دايما لو سي ريبوندي لينا هكا خلاص اوكي دامو حندي ميرسي ميرسي ميت السولون
فوالا ساكن نقصد كما كشويه رابيدمون مي فوالا اكثر جاب كان ويا ميرسي بوكو ما إلا والدي السيولان بيان سور. بون نوي هذا بون نوي بون نوي فريد. ذهب راهي لهنا ياك سلم فريد دينا كان ولا ودي كومونتي ذاك كم شو ذاك مجد عليلي بورني فينالمون ماشي ناو دارو الو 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 وي او الغرامي عاودت سير له طلين بالك كي تفاض مليح باسكو السولط دي فاض ذاكي كنوبا كينيا عاودت صح اسمعي عاودت كان الو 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 وكاين سلغاره الو الو ايوا الو تاع الدايره عاود داك تفاص التليفون عاود داك تفاص التليفون بون يسر يمكن دقيقة عاود غادا نتساعد فيه عبد الوهاب ومن بعد أدوالا ثلثي دقيقة نساعد فيه عبد الوهاب ماشي قلنا عبد الوهاب الزلي عبد الوهاب زيوني تعيش الأسبوع الو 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 اسمحي كان دقيقة الو الو هذا اسمحي كان دقيقة اسمحي دقيقة مرد السولد سنة يا خير الو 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 ديزولي عاود داك شي طوح وكي كفاره ما تسولد فايبر يا فايبر من هذا كي تساعد فيها فوالا فوالا الو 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 عاود باكي تفاص ساوي التليفون عاود الو فين سلغالين ديزولي بون كنتي نقول على عبد الوهاب عبد الوهاب On arrête pour vous encourager et franchement, je suis très, très, très content
est-ce que tout ce que vous entreprenez actuellement, que ce soit la direction, enfin, et c'est le mec, Wallah, franchement, vous nous avez redonné le sourire. Voilà. C'est beaucoup plus pour ça. Je vous remercie beaucoup. Ça m'encourage effectivement de recevoir vos communications. Non, Wallah, franchement, vous avez notre encouragement de notre part et toute la communauté kabyle a gagné en France. Et Inch'Allah, vous irez de l'avant et on est derrière vous. Voilà, derrière vous. Voilà. Il faut pas baisser les bras. Il faut toujours positiver. Il faut toujours positiver dans la vie. Il ne faut jamais toujours le positif parce qu'il y a toujours des gens qui sont récalcitrants. C'est une nature, donc il faut aller de l'avant. Voilà. D'accord? Absolument. Non, c'est ma ligne de conduite, c'est ma ligne éditoriale. Voilà. Parce que les clubs européens, ils ont réussi grâce à cette culture, en fait. L'Algérie, ce qui manque malheureusement, c'est cette culture. Oui. C'est cette culture qui manque. Parce que la culture à Guinée, soit on l'a, soit on l'a pas. On peut pas dire demain, allez. Donc la JSK, en fait, les Kabyles, Baïli reste Kabyle. Donc j'espère que ce sera le modèle. Ce sera le modèle pour d'ici des années. Parce que quand on voit tout ce qui se passe en Algérie dans le football, malheureusement le bon fait pour le mauvais. Oui. Que ce soit les spectateurs et tout. Donc, Inch'Allah, on est derrière vous. Voilà, c'est tout ce que je peux vous dire, on est derrière vous. D'accord? Je vous remercie. Je ne sais pas si vous avez une question pour les dirigeants de la JSK. J'ai l'intention de leur poser une question de support de ce qui peut. Qui est la question? Enfin, la question, on peut dire c'est une question, mais en même temps une suggestion, c'est-à-dire qu'est-ce que je dis aux dirigeants de la JSK, c'est que il faut qu'ils soient vraiment indulgents envers les spectateurs. C'est-à-dire, enfin les supporters, il faut qu'ils soient derrière pour qu'il n'y ait pas une dérive. C'est-à-dire il faut qu'ils soient toujours en contact, parce que en Europe, c'est comme ça que ça se passe. Parce que c'est grâce aux supporters que le club existe. Donc il faudrait qu'ils soient derrière, au diapason. Il faudrait, c'est ça en fait, c'est une question, mais parce que la question, j'ai pas à leur poser. On suit. Mais les supporters, il faut qu'ils soient derrière eux, les encadrer pour essayer d'inculquer cette culture. Voilà, il faut qu'ils communiquent beaucoup. Communication. Et voilà, c'est ça ma question à moi. Et la question, si on peut dire question, que je vais poser, c'est est-ce que, c'est-à-dire, comment on appelle ça, ces joueurs-là, est-ce que c'est des joueurs à long terme, à court terme? Voilà, c'est ma question. C'est-à-dire, est-ce que c'est juste un provisoire? L'équipe actuelle. Vous voulez dire l'équipe actuelle? Vous voulez dire l'équipe actuelle? Voilà. Oui. L'équipe actuelle, parce que comme je les vois, c'est des jeunes très motivés. Donc, je vous ai la question, est-ce que c'est juste une équipe à long terme, à court terme? C'est-à-dire, ils étaient juste enfin, si on peut dire, des propositions, là, ces entretiens, ils vont ramener des joueurs. J'espère qu'ils n'ont pas eu la chose là parce que franchement, ils vont leur mailler. Voilà, c'est ce que je peux dire. Voilà, c'est pour ça. Merci beaucoup. Je suis originaire d'Akbo. Je vis en France. Voilà. Merci beaucoup. سلام سيد عبد الوهاب يتعيش في باريس لا ريجون باريزيان دونك يبود لاصريس بوكبون يفكاد فيكتي ناس لا ليميسيون كيم سمين تانيرتيك يما تونكوراجي كون ديرني يفكاد يونس تنصيغ هي مضبان جي اس كا سمينا رجوعا مشاريع دينين فلاس يقلق تنكد تقرام الساعة نص يدون لما يلوي سيانا داغي السيول وفي دار الفرا
Je suis désolé, c'est indépendant de ma volonté. Il m'a dit si تسوي الميكرو تقام تتفارس الصوتي silencieux. Il m'a dit ce téléphone ذكي je n'arrive pas à le défendre. تهدر العقل نغمك وتتفارس صوتك سيا تشوفها وزمير غنم الله غالب ما مازال ما داعي وزكا مازال لا فينا ملي كيعرف هذا الدواء الأول ما راح يسك ما راح يسوي أكيد مرة هي يشبه ربي هذا الموافقة أنا سمعت هذا هو السيد سي لوكازيون مولاش نفرق زرع الناس الميد مليح زرع ثاني هي الفورمات كذا كاينين زعما غادي تناول أول شطح الناس في يدي وين لأن ولد يبون أول ذاك اليوم فكرة توفى يدير تلفون ديال الماتش فوالا يجيو يتبعو دي رياليزيون كابيل ونطلع ميساج يعني on est toujours derrière les hommes qui travaillent, qui aiment ce prestigieux club. On sera toujours là et on donnera une leçon de civisme, de fair play et de sagesse. Et qui pour cette initiative, je vais dire que c'est du volontariat, mais c'est vraiment une belle chose pour la Kabylie. Cela ne fera que consolider que la GSK n'est pas une simple équipe. Voilà. ومن بعد ويديوك من الكويت الو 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 مسمعنا انت كنت تفارو زرا شوف désolé عاود dernière fois بالك كتفاصيل هنا وفين صغار تسيكيني وفين صغار Allô, un instant, dites pas la sauter, je ne sais pas pourquoi, un instant, hein, je vais essayer de régler ça. Normalement. Désolé. Je laisse ça couper même. Ça ne supporte pas ces filles. D'une dernière fois, si elle est sur le micro. D'une dernière fois, l'année. Voilà. Merci. Essayez de rappeler si elle est. Une dernière fois. J'espère que كذا تفهم. J'espère que مثلا كاينين سود الغرفة ولا بنسات ولا même j'essaie de bien gérer la situation لكن عاودها j'essaie de vous appeler كاينين Attends, ça ne passe pas. Où est le jeu? Là, où est le jeu? Voilà, c'est pas de ma faute.
Je suis désolé. Je suis un peu زعقوا الثاني الدنيا. Allô? Allô? Allô, je vous écoute. Allô? C'est Monsieur Hadjou, normalement. Allô? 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 Pas normal, non? C'est pas normal. Ça m'adresse. Ça ne répond pas. Pourquoi lorsque c'est moi qui l'appelle, ça ne répond pas. Hier, la dernière fois, كتولهم سوى الغاس يسوي الغاس ça ne passe pas. Donc on va في l'émission كون يدينا كون يدينا الاسكان خاصنا الاسكان ça dépend en fonction de l'actualité. ما إلا كان شموت الجوايد الخمسة دينا داك ميساج تسيري l'émission خاطر نورمالمون تنخدم كل يومين أنا نخدم l'émission هكذا. تنميت كنجاوب الخدمة هذا